تۆۋەندە سابىق شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ سابىق رەئىسى، شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سابىق مۇئاۋىن رەئىسى، بىزنىڭ گېرمانىيەدىكى پېشقەدەم ئاكىمىز ئەنۋەرجان ئەپەندىنى سۆزگە تەكلىپ قىلىمەن. مەرھەمەت، بۇيرۇڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئۇيغۇر خەلقىنىڭ ئانىسى رابىيە ئانىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم، مۇھتەرەم ئىنقىلابچىمىز مەرھۇم رىزا ئاكىمىزنىڭ ئوغلى، زىيا ئاكىمىزنىڭ ئوغلى رىزا ئاكا، مۇھتەرەم ئەركىن ئاكا ۋە ئەزىز مېھمانلار، دۇنيانىڭ ھەممە يېرىدىن كەلگەن ۋەكىللەر. مۇھىم سۆزلەرنى مۇھتەرەم رەھبەرلىرىمىز ئېيتىپ ئۆتتى. تەكرارلاپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەتەندىكى جاپاكەش، ئېزىلىۋاتقان خەلقىمىزنىڭ ھۆكۈمىتى، پارلامېنتى، يېتەكچىسى ۋە تەك ئۈمىدى. دۇنيانىڭ ھەممە يېرىدىن كۆپ پىداكارلىقلار بىلەن، ئىقتىسادىي پىداكارلىق ۋە تۈرلۈك پىداكارلىقلار بىلەن بۇ يىغىنغا كەلگەن سىلەر مۇھتەرەم ۋەكىللەر، شۇ جاپاكەش خەلقنىڭكى ئۈمىدى. بىر مۇنچە پىداكارلىقلار بىلەن يىغىن دەپ، خەلقىمىز دەپ، خەلقىمىزگە پايدىلىق بولاي دەپ ئۇزۇن يوللارنى بېسىپ بۇ يەرگە كەلدىڭلار. ئەلۋەتتىكى، بۇ يىغىنمۇ ئۆتمۈشتىكى يىغىنلارغا ئوخشاش ئۇتۇقلۇق، مۇۋەپپەقىيەتلىك ۋە خەلقىمىزنىڭ ئازادلىقى، ئەركىنلىكى ۋە ھوقۇقلىرى ئۈچۈن مۇھىم قارارلار ئېلىنىپ ۋە ئەمەلگە ئاشۇرۇلىدىغان مۇھىم يىغىنلاردىن بىرى بولغۇسى. قىسقىچە، ئانىمىز خىتاينىڭ تۈرمىسىدىن ئازاد قىلىنىپ، غەربىي دۇنياغا چىققاندىن بېرى، بولۇپمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ رەھبەرلىكىنى ئۆز زىممىسىگە ئالغاندىن بېرى، داۋامىز دۇنيا كۆلىمىدە تېخىمۇ كەڭ كۆلەملىك تونۇلدى، يېڭى چېگرىلار ئېچىلدى، كۆپ ئۇتۇقلار قولغا كەلتۈرۈلدى. ئانىمىز بىر كىشى، ئەلۋەتتىكى، پۈتۈن ئىشلارغا ئۆزى يېتىشىپ بولالمايدۇ. سىلەرگە ئوخشاش قۇرۇلتاينىڭ تۈرلۈك ۋەزىپىلىرىدە بولغان قېرىنداشلىرىمىزنىڭ يار-يۆلىكى، ئۇلارنىڭ ھەمكارلىقى ۋە ھەر بىرىڭلارنىڭكى پىداكارلىقى ۋە ئانىمىزغا ھەر ساھەدە دېگەندەك ھەمكارلىق قىلىشى بىلەن بۇ پائالىيەتلەر تېخىمۇ كۈچلەنگۈسى ۋە كەمچىلىكلەر بارغانسېرى ئازايغۇسى. مەسىلەن، قۇرۇلتايلاردا بىز ۋەزىپىلەرگە سايلىنىپ، ئۆز يۇرتلىرىمىزغا قايتقاندىن كېيىن، يەنە بىر قۇرۇلتايغىچە ياكى مەركىزىي كومىتېتنىڭ بۇنىڭغا ئوخشاش يىغىنلىرىغىچە ھەر بىرىمىز، سايلانغان ھەر بىرىمىز ئۈستىمىزگە ئالغان ۋەزىپىلىرىمىزنى تولۇق ئادا قىلالمىساق، بۇ ئىشنى قىلىۋاتىدىغۇ دەپلا بىر كىشىگە تاشلاپ قويساق، ياكى بىزگە بېرىلگەن ۋاكالەت، سالاھىيەتتىن پايدىلىنىپ ئىشىمىزنى بېجەرمىسەك، ئەلۋەتتىكى، بىر كىشىنىڭ كۈچى، ئېنېرگىيەسى، ۋاقتى بىر كىشىلىك بولىدۇ. يېتىشەلمەيدىغان ئەھۋاللار تۇغۇلىدۇ. ھەممە نەرسىنى تولۇق مۇھاكىمە قىلالمايدىغان ئەھۋاللار تۇغۇلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر بىرىڭلاردىن مېنىڭمۇ بىر ئۇيغۇر بولۇشۇم سۈپىتىم بىلەن ئۈمىدىم، ئۇيغۇرلۇق پۇقرالىق ھوقۇقۇڭلاردىن پايدىلىنىشىڭلار، ئۇيغۇرلۇق بولۇش جاۋابكارلىقىڭلارنى جىددىيگە ئېلىشىڭلار ۋە ۋەزىپىگە سايلانغان قېرىنداشلىرىمىزنىڭ ۋەزىپىلىرىنى تولۇق ئادا قىلىپ، ئەلۋەتتە، چوڭ پىداكارلىق بىلەن ۋە ھېچكىم تۆلىمىگەن بەدەل بىلەن بۇ ئىشنى ئېلىپ بېرىۋاتقان ئانىمىزغا، رەھبىرىمىزگە يار-يۆلەكتە بولۇشۇڭلارنى ئۈمىد قىلىپ، ھەممىڭلارنى تەكرار خۇش كەلدىڭلار دەيمەن.